نان ءِ بالکل مجبوری ہے، مئے وڈیرانی مجبوری ہے، مئے مزنی مجبوری ہے، مئے ساری مجبوری ہے۔ بالکل نہ آف ہے، نہ کسی نے پوریاتے، نہ مزدوری ہے، ما شور کشگا، ما دھن کشگا، ما ذلیل بیگا، ما غریب مردم ہو۔ اے مئے پیرکو علاقہ راف نیسے صوفی دربار گپتو، ڈیرہ بگٹی سکر، ما ہمیں گاہ سے کھجگا، مئے سجو کوہا بیتی، سجو دربار سکر۔ نہ کسی نے مارا روڈ سکونے اگا، نہ مارا اگا راف نے، مئے مخلوق سے بھاگیا کلو اگا کتیا، چکا مالا ترک شگایا۔ مئے علاقہ سجو ناف نے۔ مزائیں مہربانی شوئے بی کہ مئے آف ءِ بندوبست کنگے۔ دومی مئے مزائیں مہربانی شوئے ہمیش کہ ما بے روزگاریں، غریبیں مخلوق تو اولا مزوریاں کرے تو، سنگھرا بندے تو، چکا پالے تو، نی مئے دستر ہما دن نہ، مئے آسر دن بھی ہے۔ اگر شوئے مہربانی بی، مئے وڈیران بالکل قصور شی نے کہ مئے کار گندا نیست، مئے ہمیں گاہ کہ مئے کوہ علاقہ دا فرق کپتیا۔ اگر شوئے کہ بیسے تو ہما مردا سے، ما مہربانی شوئے بی، ہر شوئے شوئے است مارا مئے تک۔ مئے تئی چنے صحیفہ کل مئے مردان، ہاں، مئے مقدمے، مئے خاندان پر مئے اصلیت ڈولے، اے چمان چپ راستی سوست چنے۔ نین شوئے مہربانی بی کہ مئے آفن۔ پلا لوٹوانی، آفا لوٹوانی، رمبا لوٹوانی۔ آٹا، سودا یا، تمبو یا۔ کل سرا۔ مار مزدوری نیتا حافی ہیں۔ مار کترا سوال لاکھ نگا ہوں۔ آفا مار دے، آفا مار تن شگے، مار چل شگے، اولا مزدوری کرتے نی مزدوری نہ ہے۔ گورما سکاں سستی پیگیں، بڑے مڑ برگیں سستی نہ ریخان میں دینا۔ سائیں، من نمائندہ کو نشے کہ غریب مخلوق دھرتی ہے، غریب مخلوق۔ میں آ کھول کے سن، آہاں ہچ شے نہیں، بالکل نہیں۔ آف تو خیر نہیں، پر سجو پیرکو ہارا دنیا رہنا ہے۔ مردم دری مردمانی امداد والانی ہمانی کلش کوری عادت کنگا کہ مارا ہرچی باز ملگا، کمے ملگا، گڑا مارا ملگا۔ دومی تو یک نا، پیسہ میں شے میں گڑا نام اے۔ غریبیں مردم، مارا زر چکا علاج کت نہ کت، مارا طاقت نہیں ہے، ما باز غریب اتوں۔ میں حالتا گندگا ما غریب لاچاری گزارا کنوں۔ باز تنگ اتوں، باز تنگ اتوں، ما علاج کت نہ کت، بے زری وجہ ہے، کسے تنگی وجہ ہے، کسے کمڑو ما حال بیمار تے است، تنگی وجہ ہے، کسے خرچ کت نہ کت، مارا طاقت نہیں، مالی طاقت نہیں، ہستی نہیں، اللہ دا طاقت نہیں، ہمو وجہ ہے۔ ما اندازہ کتا سو کسے مار کنت اندازہ ہستو، نہیں، نہ ہند ملا تا۔